اسلام عليڪم ورحمة الله وبرڪاته هاڻي پکي ڪجهه ڳالهائين پيا رب رب پاڪ جو حمد تعريف ڪن پيا پنهنجو صبح ساڻ مينهن اڳي جو موسم آهي ۽ پنهنجو ڏسون ڇا ٿا چون ڏسي مون کي ڀڄي هليا پنهنجو هاڻي جهڙ پچي اچي ويو آهي ۽ هن پاسي کان هتان سج اڀرندو هاڻي ٿوري دير ۾ پر ڏسڻ ۾ ڪونه ايندو ڇو جو اڄ جهڙ آهي گهڻو. هت پکي ڪجهه هلن پيا، هت بيٺا هئا، وري مون کي ڏٺائون ويا هليا ڀڄي. هاڻي هتان اللهم صل علي سيدنا هي لقاء آهي. هي آيو آهي هڪڙو ننڍڙو پکي اڏامي پيو ۽ اهڙو ڪم لڳو پيو آهي ۽ اڄ سڄو آسمان اڄ ڀريل آهي ڪڪرن سان. اڄ مينهن بينهن پوندا. اڄ آچر جو ڏينهن آهي. هي ويچارا هي اسان جي پاڙي وارو ٻيڙي ٻيڙي ورتي آهي. نئون آيو آهي الائي ڇا هن ٻيڙي به آهي سو يار ڪلهه ويو هو ٻيڙي تي چڙهي ڪيڏانهن ويو هوندو. هتان کڻي ويندا آهن ٻيڙي پنهنجي ڪار منجهه، ڪار اڳيان لڳائيندا آهن پوء ان جي پويان کڻي ٽو ڪري ڊبل ڪري ڇا چئبو آهي ان کي پوء وري وڃي هلائيندو آهي پنهنجو ڀرسان جيڪو پاڻي آهي، درياء آهي يا سمنڊ جو حصو آهي، ان ۾ وڃي کڻي ويندا، پوء اتي وڃي هلائيندا. وري ڪي فشنگ ڪندا آهن، ڪي وري رڳو مزو ڪندا آهن، وري ائين نموني سان ڇا ڇا. بهرحال هي لڳو پيو آهي ڪم. اللهم صلي علي سيدنا. صبح جو اڄ ڳالهائين پيا پکي. هاڻي منهنجي ڀرسان هي هڪڙو آهي، ڏسڻ ۾ اچي پاڻ کي. اوئي اهو چپ ڪري ويٺو آهي ڀائي، هي ڪنهن سان ڳالهائي ڪونه ٿو. مون وانگي سڀ چپ چاپ آهي. باقي ٻيا پرتي آهن، اهي ڏسڻ ۾ ڪونه ٿا اچن. ٻيا وري هن پاسي آهن. هاڻي ڳاڙهاڻ ٿوري ظاهر ٿي آهي پر سج هي آهي پنهنجو هن پاسي آهي، ڇا چئبو آهي هتي اتر هن پاسي ڪار جنهن پاسي ڪار وڃي پئي. هاڻي اهو ٿيو اتر، جتان آئي پئي، هتان کان پئي آئي، اهو ٿيو اوڀر. پر هن ڪنڊ کان وٺي ڄڻ ڪنهن زماني ۾ هتي تي سج اڀريو هت ته هاڻي هن پاسي اچي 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 هتان او هن پاسي کان اڀرندو. اڄ جيڪو آهي هتي اڀرندو ته هاڻي هي ٿيو مشرقين و مغربين، يعني هي ڪنڊ هن پاسي کان وٺي هن پاسي هيستائين، هن پاسي کان هن پاسي تائين هي ٿيو مشرقين، پر هن پاسي وري مغربين، يعني ٻه ٻه مشرق ٻه ٻه ڏينهن ٻه ٻه ايڪسٽريمس جيڪي آهن جتان هي سج اڀرندو. ۽ باقي هاڻي مشارق ۽ مغارب، مشارق معنيٰ ٿري هنڊريڊ سڪسٽي منجهه جيڪي ون ايٽي وارا مشارق، ون ايٽي وارا مغارب ته اهو ٿيندو. ڳالهه اڳ ۾ ٿوري ڪئيسون پر وري ورائي ڪجي جو سمجهه ۾ اچي ڳالهه چڱي طرح. بهرحال اهو ڪم آهي اڄ الحمد لله. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.